5. Good evening, everyone. Today we are going to revise Unit 5. Here is the main conversation. What are you eating? Fried rice. Try some. It's good. No, thanks. Come on, just a little. Oh, all right, but not too much. Here you are. Hey, it's delicious. I told you so. دي المحادثة الرئيسية اللي كانت معانا في بداية Unit 5. هناخد بعد كده الـ Past Simple اللي هو الماضي البسيط. What did you buy? I bought. Do you want one? Yes, please. Did you buy? Yes, I did. Oh, no, I didn't. What did you buy? I bought. What did you play? I played. What did you eat? I ate. دايما بشيل did والفعل بيبقى زمنه past. طيب, now احنا عندنا طبعا سؤالين listening. الاول بيكون عندك كلمتين, بتسمع كلمة واحدة وتعلم عليها. Circle one. Just circle one word. طيب تعالوا نجرب كده واكتبوا عندكم الكلمة اللي هتسمعوها بس. اوكي؟ لأن احنا ما بنعملش السؤال ده كتير, أخاف يعني تتلخبطوا فيه. يلا. One. Fried. Two. Little. Three. Try. عبد الرحمن خالد, what's number one? Fried. تقول لي معلش. دارين, what's number, أحمد علي, what's number two? Number two, little. Little, okay. أيوة كده, أنا عايز كلمة واحدة بس. Just one word, circle dash, just one word. دارين, what's number three? Try. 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 Okay, try. Now you will listen and complete with one word. Mister. Yes. Mister. هو يا مستر يعني احنا المفروض نكتب في الورقة يا مستر ونبقى نعملها نبقى أقصد نكتبها يعني واحنا نجاوب في الامتحان ولا ممكن تدور على مين؟ مستر ممكن ترتب الدور معلش يعني حسب الترتيب اللي في اللي على الزوم. هنا يا احمد انت بتختار كلمه من اللي انا اقولها بس, يعني انت عندك two words for every number, you just circle one word. اوكي. طيب اوكي. دارين, now you listen, you listen and write in your notebook. اكتب بس في الكراسه وبعد كده هناخد بالدور كل واحد يقول كلمه, بس دلوقتي نكتب في الكراسه. Listen and complete. What are you eating, Mona? Fried rice. Try some. It's delicious. No thanks. Come on, just a little. Oh, all right. All right. But not too much. Here you go. Here you go. Ahmed Ali, what's number one? Yes, master. Yes, what's number one? It's good. No. اللي انت سمعته. It's good. No. What are you eating, Mona? Fried rice, try some, it's good. It's delicious. انت سمعت good ولا بتقول من دماغك؟ لا, سمعتها good. سمعتها good ازاي وانا قايل delicious. طيب, number two. دارين. No thanks. Come on, just a little. Just give me the spelling of come. Spell come. Come. Mm-hmm. C. O.
M-E. Thank you. Come on, just a little. You're welcome. Three. Huda, what is three? Huda, can you hear me? Huda, three is what? What's the word? I said all right. What's the word? يا هدى سمعاني كلمي لو اعرف ما اعرفش كلمي عشان اعرف انت سمعاني all right ايه الكلمه الناقصه هنا right r i g h t right r i g h t تبقى كلمه ايه oh all right but not too much تاني يا هدى السطر ده كده اقراي Oh, all right, but not too much. Thank you. ممتاز. ركزي بس شوية معانا في الاستماع وامسكي القلم وقولي. Here you go. Spell you. Here you go. Why oh you? Here you go. Number one is delicious. هي كلمة يعني السبيلنج بتاعها عايز تركيز شوية. وبعدين come وبعدين write وبعدين you. Now circle the odd one and give me the correct one. When you are answering, you say the odd one is and the correct one is. Yes, who's next? The odd one. Yes, Abdul Rahman. The odd one is? Boat. And the correct one? Bus. Thank you. Because boat is bus. Next. Who's next? Ahmed Ali, then Dareen, Huda, Abdurrahman, Mahmoud. Ahmed Ali. Yes, master. Go, number two. Number two, apple, told orange, peach. Told. The odd one is told. Pineapple. The correct one is pineapple. Pineapple. I told you that you can use fig. التين. فاكهة سهلة في الكتابة جدا. Fig. وبعدين الكلمة دي أحمد تنطقها. Orange. Orange. Okay. Number three. دارين. Then هدى. Then عبد الرحمن. Yes, Mister. Number three. The odd one is festival. The correct one is happy. Festival and the correct one is happy, good, bad, any adjective. Thank you. Huda, number four. The odd one is طيب اقرأيهم كده واحدة واحدة ونترجمهم وبعدين نشوف يلا delicious yes make you make good for happy what's the odd one the odd one is make good لان make هنا verb لكن كلهم adjectives هو يمكن انت مش عارفه معنى delicious كانت في unit 5 delicious يعني لذيذ الطعم كلهم صفات يا هدى ما عدا ايه make طيب جاوبي بقى the odd one is make the odd one is make احنا بقى correct one التصحيح The correct one is اديني صفة بقى صفة تشبه happy و good و delicious صفة أي صفة The correct one is good bad nice sad أي صفة تشبه زي delicious و good و happy
لأن ممكن مثلا في الأود وان يديكي صفات وفيرب، يديكي أفعال وصفة، يديكي أسماء وحروف جر، فأنت تبقى عارفة نوع الكلمة عشان تجيبي كلمة زيها. ماشي يا هدى، فهمت السؤال؟ آه يا مستر. طيب تمام، لو في أي حاجة مش واضحة اسألي. نمبر نيكست وان، نمبر فايف. بيتزا، جوس، بوب كورن، فرايز. What's the odd one is what? Juice. Juice. Because pizza, popcorn, and rice are foods. طيب give me a food. Chicken. عبد الرحمن محمود، الكلمة دي اسمها ايه؟ بيتزا. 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 نوتزا. سا. بيتزا. بيتزا. Thank you. Okay. In this question, I want you to write the word in the blank. One, two, three, four. كل واحد هيقرأ وبعدين يجاوب من القائمة اللي فوق دي. طبعا في الامتحان السؤال ده يا إما ده بيجي يا إما choose the correct answer، يعني الاثنين مش بيجوا مع بعض. اوكي نبدأ بأحمد علي. ريد. علا. عبد الرحمن. خالد. اوكي. علا has a burger and some juice. سمير has some rice. سمير has. سمير has some rice. سمير. سمير want. يريد علا أن تجرب الأرز. Wants علا to try some rice. أحمد علي complete. Yes master. But سمير think. No, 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 no. من أول هنا. علا doesn't think. علا doesn't think she try some. She likes rice. علا doesn't think she likes rice. ما تقول يا أحمد، أنت فين؟ Yes, نعم. But سمير. But Samir think she made like it. All says. Ola. Ola. Ola says that she will try some. Good. Thank you. كده خلاص خدنا try and want. Okay. Darin. But she doesn't want too much. Very good, thank you. Huda. Samir gives her just a little. Very good, thank you. Just a little. Okay. So much will not be used. مش هنستخدم كلمة much. Thank you, Huda. We have a passage. I will read the passage aloud. Everyone will answer one question. First one will be Abd al-Rahman Mahmoud, Abd al-Rahman Khalid, Ahmed, Darin, and Huda. Everyone will focus on his question. كل واحد بس يركز على سؤاله وأنا بقرأ. Yesterday, my mother and I were very busy at home. She woke up in the morning. She fed the pets and swept the floor. I made my bed. Then we had breakfast. She did the laundry. I took out the rubbish and hung up the clothes. We were very tired. Number one. Mr. Yani tired. Tired متعب.
يعني if someone works a lot يعني we were very tired يعني احنا تعبانين جدا تعبنا صح مستر ايوه مين اللي بيجاوب اول حاجه عبد الرحمن محمود انا last yes number 1 عبد الرحمن Paul read the question Paul read the question She, we had breakfast. Mister. Yes. She did the laundry. My mother and I. يبقى she did the laundry too. هي اللي عملت الغسيل. أحمد الرحمن خالد. Mother hung up the clothes too. I took out the rubbish and hung up the clothes. مش clothes. يا إما تقول clothes يا إما تقول clothes I اللي هو أنا بساعد مامتي فأنا اللي طلعت الربش وعلقت الملابس يبقى ماما هي اللي علقت الملابس ولا أنا يبقى false ركز شوي طيب number three أحمد علي Number two, mother, they were very, very tired. هو في الآخر بيقول we were very tired. False, لأنه بيقول we. طيب هم ما يتكلموا عن نفسهم يقولوا we, إحنا نتكلم عنهم نقول إيه؟ They. True. يبقى true. اي قطعه حد بيتكلم عن نفسه لما نيجي نتكلم احنا عنه نقول هي او شي او ذاي اوكي دارين هو يس هو يا مستر يعني من هو فد قولي يا دارين كمل السؤال هو فد ذا بيت ده بيقول she feed the pets مين she mother بس هي دي اللي جاب او ممكن تكملي تقولي mother feed the pets القطعة واحد بيحكي عنه هو وامه والحاجات اللي عملوها او البنت بتحكي عنها هي وامها هدى read the question number five Where they yesterday يعني ايه where يا هدى اين طب where التانية معناها ايه كانوا اين كانوا امس ايوه كانوا امبارح فين بالمنزل at home thank you كويس يا هدى ما شاء الله بدأت تدخلي في الجو يعني تمام يلا rearrange مستر عبد الرحمن محمود أسرع شوية يا شباب كل واحد يعرف دوره ويقول أسرع يلا يا بطل rearrange What are you eating? Number two Here you go. يعني يلا بينا. Here you go. Number three. نعم يا بس. Come on. Just a little. Number four. Daddy. Yes. Yes, Dareen. Do you want one? Do you want one? يعني مستر. One دي اللي هي أي حاجة. تريد واحدة؟ مثلا لو I have apples. أنا معايا تفاح. أقول لك do you want one? One يعني إيه؟ إن أنت عايز واحد؟ واحدة؟ واحدة تفاحة يعني. حسب بقى، حسب يعني أنا بتكلم على إيه؟ One هنا بتساوي it.
أي شيء. أوكي. Now I will give you the question. للغير عاقل صح؟ أيوة. وممكن تبقى للعاقل عادي يعني هي إشارة لشيء واحد حسب بقى اللي بيتكلم حسب اللي بيتكلم. Look and write the question and the answer. أنا هديك السؤال. I think هدى. What are they doing? They are eating. Okay. Very good. They are eating. They are talking. ممكن. Okay, next. عبد الرحمن محمود. Yes, ma'am. Read the question. He is buying. He is doing. Read the question. Read the question. السؤال بيقول ايه؟ He is doing. اقرأ السؤال يا عبد. هو بيشتري ايه؟ هو بيعمل ايه؟ اقرأ السؤال. What is he doing? Thing doing دي. ما تقرأ السؤال يا ابني. What is he? ها؟ ايه ده يا مستر؟ Giving. Giving here. What is he giving here? يعني ايه give? يعطي. ماذا يعطيها? He is giving here an apple. He is giving here an apple. لما الدور يجي عليك يبقى اتكلم يا عبد الرحمن يا احمد علي. ثلاثة فتحين المايك لي واحد بس اللي يفتح المايك عبد الرحمن اقفل المايك يا دارين لما ما تكونيش بتكلمي اقفل المايك عبد الرحمن خالد yes punctuate try sun كباب فيصل كباب مي مي الام في مي كبت انت هتبدا من الاخر مستر دي كابتن يس مستر ممكن اطلع عشان عندي درس ثاني اوكي ماشي ماشي شكرا مستر كابتن تراي تي كابتن وبعدين تراي سم كباب My M A I. بعدين. Dot. لسه واحدة. Before May, we have. Comma. دايما قبل قبل الاسم دايما بيكون فيه comma. Okay. ده طبعا لو الاسم مخاطب اما لو الاسم جزء من الكلمه يعني مثلا لو قلت give the book to May هنا May ما احطش قبلها كوما ولا حاجه here is the names of chicken barbecue chicken fried potatoes french fries كباب juice burger salad lemonade كيك ميت ودي كلها حاجات سهله بالنسبه لنا يا مستر يس ودي كلها حاجات سهله بالنسبه لنا المفروض سهله انت شايفه صعوبه لا دي انا قفلت الليمونيد ودي كلها ليمونيد احمد مين اللي كان عليه الدور يجاوب احمد علي يس احمد ريال رينج اي وان have two shop chicken. Think again. I want to have
chicken. Chicken soup. Chicken soup. Again, ولا مرة ثانية. I want to have chicken soup. Chicken soup. Soup. Okay, thank you, Ahmed. Rakit Shway. Number two. Darin. Yes. Number two. Number two. Mm-hmm. Does two. One. Does. Does Darin? Hannah want lemonade? Again. Does Hannah want lemonade? Hani, not Hannah. Hani. Does Hani want lemonade? Huda. Lemonade? Number three, Huda. No. No, don't they? No. They don't. دول يا هدى جملتين. Don't. Okay. الجملة الأولى. No. They won't. Don't. الجملة الثانية. They won't spaghetti. طيب تاني كده هنقولها لوحدنا. أنا رقم. يلا. No. They don't. They want spaghetti. Very good. هنا جملتين مش جملة واحدة. No, they don't. They want spaghetti. Thank you. Number four. Four. عبد الرحمن محمود. مستر عادي لو أنا جاوبت. واحد يجاوب واحد يعني مكانه عبد الرحمن محمود ما انساش حد بس انا عايز اجاوب انا يعني مكانه معلش يعني طالما مفيش حد خامس سادس يعني مش عارف مكانه ازاي عايز ايه ماشي احنا ممكن نغير الترتيب بعد كده مش مشكله انت قصدك ايه يعني عايز ابقى مكانه ماشي سهل خليكي مكانه بس خلي بالك من الدور ماشي اوكي Listen and write the word. Listen and write the word. المايك. Listen and write the word. جازين. Catch جازين your حضرتك. Pen. Hold your pen and write in the note. One. Two. Three. Four. Would you like biscuits? No, thanks. I don't like biscuits. How about some candy? No, thanks. Come on, just a little. All right, but not too much. Okay, نبدأ. نبدأ بعبد الرحمن. لا كده تمام يا دارين خليكي في مكانك أحسن. عبد الرحمن أحمد دارين هدى كده أفضل. عبد الرحمن yes number one. عبد الرحمن أحمد ودارين هدى. كده ترتيب؟ ايوه ماشي I think so I think think ايه؟ انت سمعت ايه؟ سمعت كلمة ايه؟ نمبر 1 سمعت ايه؟ هو انت بتقول من دماغك ولا من اللي سمع؟ سمعنا كلمة no no thanks انت ما سمعتش كده انت بتقول من دماغك احمد علي يا جماعة اسمع ونكتب عندنا الإجابة احمد علي how Yes, Mister. How? بس يا أحمد بس اصبر يا أحمد. أنا هقول تاني وكل واحد يمسك قلمه أمال مستعدين إيه؟ كل واحد يمسك قلمه ونبدأ مرة أنا ماسكة القلم حضرتك وكنت بكتب من وقتها. لما هم بيقولوا يس يس ويكتبوا غلط. ده اسمه listen يا شباب. listen يعني تسمع وتجاوب ما تقولش من نفسك حتى لو عارف الإجابة. هقول تاني المحادثة واكتب في المكان الفاضي الكلمة اللي تسمعها
Listen and complete. Would you like biscuits? No, thanks. I don't like biscuits. How about some candy? No, thanks. Come on, just a little. All right, but not too much. Darin, number one. Yes. Number one, no. Huda, number two. But how about some انت بتطلب الريموت ليه يا عبد الرحمن عبد الرحمن حمدان بتطلب الريموت ليه how about مستر ايوه يا احمد مستر بس معلش بس كنت بكتب في الاخيره بس ممكن تقول لي ايه الاخيره بس يا احمد انت مفروض تكتب بسرعه حتى لو خطأ وتعدل بعدين ده اسمه الأخيرة ماتش يا مستر أيوة too much أحمد علي what's number three number three come on عبد الرحمن خالد all right but not too much أنت عمال تلعب في أدوات الزوم ليه بتطلب الريموت ليه Okay. Circle the odd one and tell me the right one. Ago, Mustafa? I think Darin, yes. The odd one is salad. They are drinks. Salad. Salad. And the correct one is pineapple juice. في جوس. في أصلا. خلينا نقول تي، كافي، ميلك. Okay. Number two. هدى. Read. أسرع شوية هدى لو سمحتي. سمع. هدى انت موجوده ولا عبد الرحمن خالد ما تقولي فين رحت يا هدى موجوده يا مستر طيب دوسي على المايك وردي على طول نمبر 2 the odd one is read and the correct one is and the correct one is white, red, green, okay, pink. عبد الرحمن خالد, number three. Salad. Iced tea. Iced chicken. Iced tea. And the correct one? And the correct one is spaghetti, meat. Okay, number four. Mister, iced tea drink. It's spelled the iced correct tea. One is Yes, Ahmed. The correct one is spelled. The correct one the is odd one. The odd one. One is spelled. The correct one is. Any fried rice. Darin, choose the correct answer. Yes. Darin, choose. Yes, Mr. Who will be جاوب? Darin ولا هدى? Darin, صح? ايوه انا هدى يا مستر حضرتك طب يلا قوي نمبر 1 حضرتك قلت لك هدى ولا دارين اللي هتجاوب هدى انا كنت اول واحده اتجاوبت طيب هدى دور دلوقتي على هدى يلا يا هدى نمبر 1 I want so
I want some chicken. فراخ مشوية. Barbecued chicken. Barbecued chicken. Chicken. يا هدى أول ما تسمع اسمك أو بعد دارين مايك وتكلمي على طول ما تتأخريش. Number two. Yes. Yes, go. Does? Does she want some juice? Ahmed Ali, three. Yes, yes. Three. He likes to drink lemonade. Good. Dareen, number four. No, that he doesn't. He wants kebab. He wants. Or he wants. Wants? Yes. He, she. وبصت يا مستر بنستخدم الفيرب مستر بنحط عليه اس لما يبقى عندنا doesn't. Doesn't في نقطة هنا. خلاص؟ لو الجملة كده he doesn't want اختار want. إنما doesn't هنا بعدها dot يعني الجملة انتهت. الجملة الجديدة بقى مع هي وشي وإت نزود للفعل إيه؟ اس. عرفتي؟ فهمت الفرق؟ يعني بدونت بنحط الفعل زي ما هو يعني لو انا لو بنحط لو الفعل في اس ثواني لو الجمله كده شي او هي doesn't لو الفيرب بعد doesn't يبقى want ولا want want ايوه لكن هنا في فيرب لا هنا الجمله انتهت صح يبقى كده الجملة تحت جملة جديدة he wants ماشي فهمت الفرق؟ فهمت الفرق مستر؟ اوكي نعم مستر انت بتمسح الاجابات اللي كتبناها ليه يا مستر؟ ايه المشكلة يعني ما عشان انا بشتغل بأدوات الزوم دلوقتي يعني انت بتشتغل بالقلم اللي بيجيبه لك الزوم حضرتك يعني ماشي المايك مقفول يا حضرتك هدى يس What are they they are drinking juice. قولي السؤال والإجابة مرة ثانية كده أسرع شوية. What are they drinking? They are drinking juice. They are drinking juice. Yes. Okay, next. Yes, sir. Mister. Yes, Abdurrahman. Yes. Yes, read the question. What does she eat? She eats chicken. ايه رايك الجمله كده صح ولا فيها اخطاء؟ في ايه؟ يا مستر لان المفروض يقول باربيكيود تشيكن. ثواني يا دارين السؤال لعبد الرحمن لو سمحت. عبد الرحمن محمود. انا عبد الرحمن خالد يا مستر. عبد الرحمن خالد الجمله كده. She eat chicken صح ولا فيها خطأ؟ خطأ ايه الصح؟ باربيكيو تشيكن لا
حد عارف الخطأ في الجملة دي يا شباب؟ Is it chicken eating؟ يا أنا يا مستر أنا عارف. Raise your hand. ما حدش يتكلم كده. Raise your hand. طب ممكن أقول يا مستر؟ نسمع عبد الرحمن خالد سؤاله الأول. She eating chicken. طيب نسمع دارين. Eat. She eats chicken. أيوة فينا does. فلازم أزود إس. She eats chicken. She eats chicken. Okay, punctuate. Who's next? أنا يس مستر. Yes. The W capital. والأبوستروف R E تروفي أبوستروفي أبوستروفي وال E كابيتال وال E كابيتال وال O كابيتال أقصد وال O كابيتال وعلامة استفهام ما هي علامة استفهام question mark question mark كابيتال W أبوستروفي R E O كابيتال question mark Yes, Mr. Dori. Okay. Listening. ونركز بقى شوية. حضرتك أنا عايز أقول لك حاجة يا مستر. نعم. أنت يا مستر مش بتصحح الباراجراف بتاعي وأنا ببعته في آخر الحصة. آخر الحصة هي يعني يعني ببعته يعني كده بعد ساعة أو اتنين هو ما تصححش؟ ببعته في اليوم اللي بعديه ما فيش مشكلة أهم حاجة يتصحح لو ما تصححش يبعت لي رسالة إن أنا ما صححت بس أنا دلوقتي بدخل على الجروب بصحح كله بس ما شفتش إن هتكتب باراجراف ما أنا ببعته في نفس البوست يعني بتحتك الباراجراف بتاعك بحط لك التعليق أنا ما شفتش فاهمة طيب listen and write the word. خلي بالكم يا جماعة إحنا في الاستماع بنكتب بسرعة حتى لو خطأ وبعدين نرجع نصحح السبيلنج بعد كده. يعني ما عودش أنا أكتب في رقم. السبيلنج مش مهم يا مستر صح؟ لا مهم في الإجابة بس مش مهم لما أخد الإجابة الأولى ما أنا هصحح بعدين. لا يعني مثلا مش مهم في الليسننج. لا مهم يعني مثلا أنا لو كتبت كلمة درينك ورا المستر كيلو صح؟ وبعد ما هو خلص الاستماع رحت حطيت الاي هو ده قصدي مش قصدي نكتب خطا قصدي نكتب بسرعه ونصحح بعدين فهمتم يعني مش انا اقعد اكتب في نمبر 1 10 دقايق لما المستر يخلص واقعد انا مش عارف انا سمعت ايه في 2 و 3 و 4 لا اكتب بسرعه وبعد كده اصحح فهمتوا الفكره فهمت ايوه يا مستر يلا ما تقعدش انت بقى تكتب لي في 1 ومش سامع ولا 2 ولا 3 ولا 4 يعني ده listening مين هيجي يمليك بعد كده يلا نبدا What are you going to have I am going to have some spaghetti Wow it's my favorite Do you want some lemonade No I don't معاكم 30 ثانية ظبط إجاباتك وهناخد الإجابات السؤال الرابع إيه يا مستر؟ معرفش أنا قلت اكتبي بسرعة وأنا كتبت بسرعة طيب كتبت بسرعة المفروض ما الأربعة يخلصوا حتى لو خطأ اكتبي بأي وأنا طريقة وأنا خلصتهم بسرعة اعرفي الكلمة بس واكتبيها على مهلك مين اللي عنده الدور؟ Do you want some lemonade? معرفش هنقول دلوقتي نمبر 1 المفروض دوري لا يا مستر دور عبد الرحمن خالد يس دوري انا يا مستر ار يو خلاص هنبدا من اول عبد الرحمن عبد الرحمن خالد يس وات ار يو جوينج تو هاف جود وات ار يو جوينج احمد علي يس مستر اي ام جوينج تو هاف سام سباجيتي دارين
Wow, it's my favorite. Huda. Do you want some? Yes, some lemon. Some lemon. Very good, thank you. الفكرة في الاستماع ان احنا نتعود نسمع بسرعة ونكتب بسرعة. Do you want some lemonade? Okay, choose the correct answer. عبد الرحمن your turn. بعدين احمد دارين هدى يلا. Yes. What are you going to have? What are you going to have? Yes. I am going to have some spaghetti. We are going to have. We are going to have. In IMD. We are going to have some spaghetti. Read what is written, Ahmed. Number three. مستر انت بتقول يعني؟ ايوه يا احمد اقرا اللي مكتوب ما تقراش كلام مش موجود. قول يا دارين. يا مستر انا جاوبت من فوقها. ايوه انا عارف انت قلت اي ام هي مكتوب وي ار وير. يس. يا مستر هي مكتوبة عندي اي ام. عندك فين؟ مكتوبة عندي I am going to have some spaghetti. عندك فين؟ انت مش بتجاوب على الشاشة ولا بتجاوب من الكتاب؟ لا بجاوب على الشاشة والله. يعني دي مكتوبة عندك I am؟ ازاي؟ والله مكتوب عندي I am. ماشي. حاضر. قولي يا دارين. Yes. انت جايب سؤال تاني ولا ايه؟ دارين number three. She is going to have some French fries. Yes. What is he going to have? Very good, Huda. تمام كويس بقيتي شغالة معانا بسرعة. ايدك على المايك على طول. طيب هنعمل ايه في القطعة دي؟ The passage نقرأ بس المرة دي هختار حد فيك هو اللي يقرأ. وبعدين كل واحد هيقول سؤال. اقرأ يا مستر. ثواني بس. هنبدأ بعبد الرحمن وبعدين أحمد علي وبعدين دارين وبعدين هدى. يس. نسمع دارين. اقرأي القطعة. يس مستر. يطلع سؤال. يس. كل ما يجي قطعة. At the food festival. Hind and her friends are going to have lunch. Hind is going to have green salad and lemonade. Sarah is going to have beef burger and some barbecued chicken. Noura and Dania. Dina. And Dina are going to have some spaghetti and orange juice. Orange. Orange juice. Okay, what's number one? Ahmed. هقول لك بص يا مستر معلش سؤال. يا مستر بس ممكن تنزل الشاشة بس عشان القراءة بس قطعة القراءة ديت مش موجودة عندي. ثواني يا أحمد بس أنا عايز أفهم بس أنت. Okay. Hind is with his family? False. لأنها كانت مع مين؟ Friends. مع أصدقاء. نبدل نخلي دارين تقول لحد ما أحمد يدخل. دارين. Yes, Mr. نورا. نورا is going to have orange juice. No, false. أمال مين اللي هياخد أورنج جوس؟ أهي ما هي نورة هتاخد أورنج جوس أهي مع سارة مع دينا. ديما. ما هي دينا ونورة مع بعض هياخدوا شاجيتي أند أورنج جوس يبقى ترو. أوكي ماشي. سارة هدى نمبر 3. What is Sarah going to have? لا لا هنا Sarah going to Sarah is going to have some spaghetti.
سوز كده ترو. لا سارة هي هتاخد ايه؟ فولس. باربيكيو تشيكن بفولس. اوكي وات سارة جوينج تو هاف؟ عبد الرحمن سارة what Sara going to have? Sara hey. Sara is going to have barbecue, beef burger, and some barbecue chicken. هذه اللي قال. يبقى ممكن أبدأ من أول هنا. A beef burger and some barbecued chicken. طيب دارين what are Nora and Didina going to have? They are going to have some spaghetti and orange juice. Okay. Ahmed Ali, ما عرفش خرج مش عارف يدخل تاني. If I want to talk about this picture, لو عايزين نتكلم عن الصورة دي. قول. مستر عادي لو خلينا باراجراف بتاع بكرة. لا بلاش دي لان الصوره مش واضحه اجيب لكم حاجه ثانيه لو عايزين الصوره واضحه بالنسبه لي ماشي ممكن نعمل باراجراف ثاني مش مشكله ممكن نقول they are at the park they are having barbecue chicken خلاص يا مستر عمل اهو كان لسه كان بيعلق شويه انت المشكله عندك انت they will have spaghetti the girl doesn't want rice طيب ناخد كمان كده بعض التدريبات يس ريارينج احمد يس ابدا يا وات يس مستر وات از هي جوينج تو هاف يعني ماذا سوف تطلب هو what's he going to have number two عبد الرحمن خالد yes get dad is going to have lemonade okay Darin it's It's time for dinner in my house. At my house. Again. يعني ده وقت العشاء في بيتي. Okay, again, read it again. Three. It's time for dinner at my house. Thank you. Number four, Huda. Are you going to have lobsters? Lobsters, okay. Again? Are you going to have lobsters? Thank you, Huda. Let's take the last.